اے بس راجی مچی ہوار بوتگاں، ہمے واسطہ شہید کنگ بوتگاں۔ گڑا مرچی ما ادا بزانیں کہ اے ریاست مارا ایمنا نندگا نیلی و مارا ایمنا نوں نندگی بھی نہیں، تانا درآیگ نیشتے۔ تو ہمدا چہ زان کہ ریاست تئی واسطہ چی جیڑیتے۔ بلے تو وہدے کہ روڈ بند کو، نوں ریاست گوشی کہ منی نیمگا چہ ترا اجازت ایں، تو ادا چہ شت کنے، دیما ذمہ داری من زرت نہ کنی۔ مطلب کہ آئی پری پلان کرتا کہ دیما اوں ترا داری۔ ایشی ءَ چہ علاوہ تو وہدے کہ ادا چہ روئے، ہپ بیتیں بوانی یا کہ تو زیرو پوائنٹ ءَ، آئی ہرچ علاقہ بند کرتاں کہ مردم گوادر ءَ سر مہ باں۔ اگاں گوادر ءَ سر ببوتیں نا، آئی بلوچ ءِ یکجائی یک مشتی بدیستیں، گڑا آئی وتی دل ءَ ہمے گوشت، منی بلائیں پروشے، بلے آئی ءَ پروش وارتگ۔ بلوچ اگاں گوادر ءَ سر بوتا یا نہ بوتا، بلے بلوچ ہما یکیں پادا اوشتاتا۔ کسان کسانیں گونڈواں تیرانا دیستا، کسان کسانیں گونڈواں وتی دیما دیستا کہ آوانی ورنا شہید بوتگاں، بغیر گناہ، بغیر جرما شہید بوتگاں۔ گڑا تئی ہیالا اے گونڈوانی دل ءِ توکا مہر بیت ایشی واسطہ؟ اے روڈ ءِ سرا تو اوشتاتگ ئے، آ روڈ ءِ سرا دگہ کسے اوشتاتا، آوانا ریلی اجازت است، بلوچ ءَ را نے۔ باقاعدہ تئی جند ءَ را گوشیت کہ ما 144 تھانہ بلوچ ءِ واسطہ جتا۔ مطلب کہ آئی 144 تھانہ مئے واسطہ جوڑ کرتا۔ گوشگا کہ اے کارا من کنگا نہ، برزا چہ آرڈر استا۔ گڑا من تو بزاناں برز کئے؟ برزا منی تئی گوما چی مسئلہ استیں؟ آ ہما ریاست ءِ داشتگی مردماں۔ و مرچی تئی جہدا آرا ہمنچو مجبور کرتا کہ آئی ہما، آ گوشی منی برزے مردم، ہما مردم کائیں تئی خلافا پریس کانفرنس کناں۔ آ مجبور مرچی میڈیا دیما کائیں تئی ناما گراں۔ گڑا تو بزاں آرا تو چنچو پروش داتا، تو آرا چنچو مجبور کرتا، تئی جہد چنچو کامیاب بوتا۔